سلام الله عليكم هبين وناكسان هالكن وبرتا انكل لنا يوتيوب كي نحركا وراركا حق حساسي اهوري ودكتر اهيان برامش كان كوغوسو قدبنا يا داودي دكتور مختار محمد علي وحاو وير عروسكو قادم مدحويني حسن شيخ محمود كوه حلالك هيا وكوه كوشا غيسانا يا دانقارا ومركاسي اي تهي ان لغا هورتوغا ايو لي هاي حقاهان ايان كوسو قدبت دونا ايا وريسي سان حساسي هاي ديان نقول عصبتها نقول سوى بير كمين نغضا ودياشي يساحي بدا نقول حلان لايك تواي نوم مهم اي هاي المعنى وحام رامش كان كو ورايسان دونا انتي سبدا دكتور مقتار محمد علي وافلان غي ارمه امنيق اي سياسة دا وحو ازدول استاقة يا ورايسة سياسة اي سوى وجهي مدوحيني حسن شيخ محمود وحو شغي ان حسن شيخ محمود او نقضي مدي سياسة ديود او وايي قربال لدولة كو ولجوغن ايهين كو عوريا من ايا تحوية مدالة نيكا ليلة هنتي ومقل المدول كبنادي انو هجاميو وانا صومرح واني عرفتيني أصدقنا مارك ولدينا مع الوافريشن لكن سوى حكولة مركاتي مدالة يكتبين كيسا لابدوا ما الساهلان جوال كبنادي لو شنب اللي يكون كنو شاي انو هجاميان وايو صوفت عن صوو وابريني واعتمد هدى انو ماسا عن ثلاثة هالغية ما اللي يجب نمال اكثر عسويسا يقولوا يريديس waxaa la dhaw gore lacag ah oo guri caadi ah oo degan maanta way soo istaageen waxa la yiri musuushayaal la gelin albaab yaan la furin ciidana banaanka taagan lacagna ma hayno aniga inta la yimid lacag ma haysaani noocan aan la yiri shaansiin waxa weeye madale qoma qabuma gobolka banaadir inuu hoggaamiyo waa warkaas aanu waa soomanay laakiin waxaan jecelahay inuu soo yeeyay ku xigeenkiisuna waa qalmaan inuu hoggaamiyo waayo aqoon noomalahan ciidama nidaam la soomaan marin ودان مركي اللي رامارت وقف دائل يسو وين تاماهان مركي قبل كبنادر مدالة اللي قبل دلواء قصب مدالة دقو اسكدري هذا حامر واحا كسعوه وحيا واحونا وقورونا وزميد ياها وقال لي يا خيبن واحا صورنا سالة غيربين ولده قال وانت قوليها كغالة يا محان اللاليشكا واسكبتا وطوطاي غري وطا سالة غيربين وحكمه واحا ويا مدالة واحا نوار كانوه مركان الهي كبغو من دانيشتاه oo maareeyay isla maashaan ku soo laayay meesid ee maareeyay aqoon aan lahayn aqoon ciidan aan soo marin kala duwan aan soo marin xataa shaqaalaha raayskaas oo wayi hore aan soo marin marka waxa weeye madaalo uma qalmo gobolka banaadir waxaana lagu magacaabo markii hore waa raayi xasan sheekh maare cidna ma soo dooran hadda qofaan la soo doona waxa uma galab wuxuu yahayna mala uma dana ma matalo xasan sheekh aan keenay kan ku xiga xasan sheekh aan keenay nooc walba soo adeegsaday labada waxaan cusanayaa sidii degal lagu bedelo dadka xamu gobolka banaadir degana in dibka laga daayo dibka dadka in maalka amaankooda la sugo in guriyaha dadka laga leexdo kanteela la garaacaya dibka salaaya laga raba maxaan ku raan sanadkiina lacaya laga raba kii shaqtiyaha soo shaqtiga uu suriyo halkaan lacag ay shubay ayaa leeyahay lacag la sii kan lacag waxaan lacag ku sii lacagta shaqtiga waa tan dowladdu waxay dowladdu markaa waa suuq santay umadina waa wareersay xamaxna wax waa ku ayaartay waxaan markaa soo jeedinayaa alaay xusuusiyay madale in sidayda loo bedelo kuwa ku xigana in sidayda loo bedelo dadka oo cusubna in la keeno dadkana in la xisaabtamo qofkana waxaa fiican markii gobolka banaadir 5 milyan ku dhawaad ay degantahay qofal miyey la soo doortaa fiican oo dadku santuuq la dhigo oo magaalada la isku furo oo doorasho uu ku yimaado laakiin 5 milyan mid aan maartay aqoon badan aqoon aan lahayn ilaah ka cabsiisuna u tobanayn laalishu waa shaqo guranaya oo mooda laalishu waxaan waa laalish waa xaraam hantida dawladda xaraam weeye adey u banaanta ma leh marka qof mooda hantida dawladdi ama hantida dadweynaha shacabka laga dhacay ee tii dawladda inay banaanta xaal soo iska cunaya qofka laga daana waxa ay qof ilaahay ka baqaya oo ma arkaan hantida dawladda hantida dawladda iyo hantida shacabka inta ma arkaan oo inay si xalaal ahayn guriga laga dhisa hantida shacabka xalaal ma arkaan hantida dawladda waa xaraam kuma tuko kasi waxa weey adduunkan waa laga tagayaa maahan maaragtay in guri dabaa kaliya la iska dhiso dadka noocaasa marka ee jahilnimadu ku fogaatay in maamul loo diyo maahan marka duqa magaalada iyo ninka la yiraahdo ku xigeenadiisa waxaan madax waxaan codsanaynaa haddaa anoo shacab afkooda ku hadlaya in guryaha dadka laga badbaadiyo guryaha laga seexa waay waa laga habso waay waa laga tuko waay kuwa markay saartaan kuwa kuwa imaanaya lacag ay doonayaan waa qorax kulayn waxa xaq aanu guriga waa degana ma wadashu hore la diiba la leeyahay yeeli maayaan qori kugu soo taagaya waxaan aad iyo aad u dar ku leeyahay
كلها دكتور مجال المختلف اللي جد جاي دولة دواسنا واقف من تاعي إن يجبد دولة مجال يكوى كفجة دكتور الله كيانه جري الدنب ودك شعب عيد جين هيد وهدي العقل جاك على يو أنا فضاء يربيش الله جاك على ما أمس أم بيش وين الله جاك على كلها جناح فيها شتى وين الله جاك على حال صنو وحي كسر فيها وحلا يغار ما هن وركو سيتون كل عين وفوق ريا أي أن من ما رجع بس من الشيء جاء وصار أنا عندي يقارب مقاطع فرع واسوم مرع ولا ليه بالمن حقا يفرق عليان أنا كان بس من الشيء جاء وصار يا بريا ما رج بالمن حقا عن شوفته يفرق عليان بالمن يكتب فين حقا ما هن بالمن كلا كيم علينا للي وحوله دغ مجال سد بجا إنه سماش الله ما شعره يكوى كتبة يعني سوي شيء من يا بس كان غف ما بين ما عرفي علمي مادي أغفى الدين لا تحقلوها علمي ديني وان لا تحقلوها وفي إيمان الله ما أعرف إلهي وحاج يسوء ما أعرف وحفة إيمانا يألنها فالك مدالة يكعود النجسة وحن أصنعنا والله يقبين وايد والله يقرعان وايد جريه القراعيا المياه كالعربية عنجي جريه مركة لحرق الحرق عنجي كأوية عنجي مركة أوية كل يوم ناتي صور لبنية وحن نظرتها قفصة مركة على العجل بين اللوحة دي مركة سي مركة وحوية جبل كبنادر وادي بني هاي نفكو وحكاكا با وانا اقود بني هاي اما انك يترافي كده اذا مدى اللي يراعيه ومشاق ايان شان اتكا انه وحوية مركب شدبا انا جبل كبنادر تجلسة جبل كبنادر حتى وانا النبيف يا جبل كان نبيف مركب النغضة جبل لدى هرجيسة نبيف اي نغضة لكن جبل كبنادر انتو سقانون لهين شنعنا لهين قفل الوصف دوانا وصمعين ايو وحيا دي اما بلكان يعوي حسن شغلتي يساعد فكرو بما يصف يريو وحن هدوس المعرفي سيد المغيالة المقشاه دان لديكين ليسك دالك ويو دالك المدد ايو بيتكون الله سعونا يا غيالة هد والله فقالة يا الولي لكي والله سبرين يا انت اشهر لديك وافقنا يا فقوة قوانا يا وايريا وحكما دي بلاتا الغشو ايانا يا وقرصورك يا بلوسك يا سلوكك وحن فرادة بسنة لديك ايو فان لغام سنة قرصورك ميك لديك ايو وانو سوى فتة سنة كيرين وانو نوية وانو نوح قلية وانو نسوى شبهية اما كنت نصره قد وين الله دهني في المريخ كي ملك في الرسول تحوي الوايشن أدي وافقت كنت الوايش وغير الملاس وافق يعرف إني يغطس أنت وحوي وحن نشوف شيء لنا حسب شو ما يرى لنا هذا الدكتور شو حمر كل دكتور حمر هذا بقول في كنت بقول في أن سلاسل أي نبيت نغطس هل بيسا نبيت نغطس والود يعني يا تكفي ما من هو جوا كمناجر لود يبينا وحسب شو لود يبينا وحكرنا غفلة صعبة أكتر بس تقول marka waxaan soo jeedinayaa madaalada la beddelo iyo waxa la shaqeeyo sida aad maqleysaan baka waxa uu ahaa Dr. Muqtar Maxamed Cali wareysigaaskiisa waxa uu kaga baxay aragtida qaybta oo si commentiga ayaad noogu reebi kartaa halkan waa nuxurka wararka amaana.